مرچیگیں مئے سرحال ءَ دیوان ءَ بلوچ لبزانک بزاں ادب، زیک ءُ مروچی۔ ایشی سرا واجہ احسان خاموش ءَ شریں وڑے ءَ مارا سرپدی دات۔ ءُ ہمے سرحال ءِ بابت ءَ دیوان ءَ کسے ءَ جستے ہست اِنت، آ چہ مہمان ءَ کت کنت۔ دزبندی کناں کہ تو شاعرے ئے، مستے مارا شاعر۔ ٹھیک۔ تو زبان ءِ دیم ءَ روگ ءِ، پدا زبان ءِ وتی پشت ءَ روگ ءِ درا گپ جتگ۔ نی تو سوشل سائنٹسٹ ءَ نہ۔ منتواراں بابا عیسیٰ تئی۔ دو اہمیں باز مزنیں کسے سوال اتاں، اشانی شایگانی ءِ وسعت سک باز مزن انت۔ یکے تو سپورٹ ءِ گپ جت کہ مردمانی کہ استیں تئی راج ءِ، منی ہیال ءَ شرا سرجمی ءَ ڈسکرائب کو کہ مئے مردمانی یا مئے راج ءِ بیگانگی استیں کہ مئے مردمانی سپورٹ نہ بوگ ءَ انت۔ کہ سپورٹ کناں، ہما مردم سپورٹ کنگاں کہ آہانی جند ءِ سیادی تچکا گوں لبزانک ءَ یا لٹریچر ءَ است انت۔ ایشی بازیں مثال است انت۔ بالفرض بحرین ءَ بلوچ کلب یک ادارہ ئے۔ بلوچ کلب ءَ ادا بازیں مئے شاعر ءُ نبشتہ کارانی کتاب چھاپ کتگ انت ءُ آہانی کمک کتگ۔ ہمے حساب ءَ مشکت ءَ یک ادارہ ئے است انت، بام جمیل، آئی ءَ ہم ادا بازیں شاعرانی کتاب چھاپ کتگ انت ءُ آئی ءَ کمک کتگ انت۔ انفرادی اگاں دروشم ءَ تو چارئے ہم کہ استیں ڈن ءُ گوراں کہ مردم نشتگاں، آہاناں یکے دو، دو ءَ چار ءَ 10 ءَ انچو لنککانی سرا حساباں کہ آہاناں مدد کتگ انت، کمک کتگ انت۔ بلے آ وڑا کہ آ کمک ءُ مدد ءِ گپا کہ ما جنیں آ نیست انت، آ بالکل نیست انت۔ چو کہ بالفرض انچیں ورنا ہاں کہ آ اے پڑا کار کنگا ہاں، نبشتہ کنگا ہاں، ٹرانسلیشن ءِ کارا کنگا ہاں، پٹ ءُ پول ءِ کارا کنگا ہاں۔ ریسرچ ءُ پٹ ءُ پول ءِ کارا شما زانت کہ باز جکانسری ءِ کارے کہ یک مردمے ءَ اگاں یک شاعرے ءِ سینگ ءَ انچو کہ زاہدہ گوشگا کہ آئی ءِ سینگ ءَ جنی آدمی اگاں شعر بند انت ءُ آ نبیسگی انت ءُ ریکارڈ کنگی انت۔ آ پٹ ءُ پول کار نشتہ تربت ءَ۔ آئی ءِ کراچی ءَ چہ تربت ءَ تا کراچی ءَ ٹریول کنگ ءِ واسطہ روگ ءُ آگ ءَ کم چہ کم 15، 20 ہزار کلدار آئی ءَ ہمے یکیں مردم ءِ ریکارڈ کنگ ءِ واسطہ لگی۔ اے کاراں ادارتی یا ہواریں انچیں گروانی کہ آ ہمے وڑیں مردماناں ٹاسک بکناں، آنی مدد کمک بکناں کہ اے کاراں شما بکن ئے، یا کسے یا خاصیں سبجیکٹے سرا کتاب چاپ کنگا۔ اے نہ بوگ ءِ برابر ءَ ایشانی بالکل ضرورت انت ءُ تو شر جیڑتگ کہ تاکہ اے وڑا کمک ءُ اے پیما مدد نہ بی، مئے کار آ وڑا دیما شت نہ کناں۔ دومی کہ تئی لٹریچر کہ استیں، تئی چاگرد ءِ، تئی جاورانی کہ استیں عکاسی ءَ کن۔ تئی لٹریچر اگاں تو بلوچی ءِ گپا جن ئے، بلوچی ءَ تو بلوچی لٹریچر ءِ دست ءُ پاد بستگ انت۔ آ ہر حساب ءَ کہ استیں، آئی ءِ لٹریچر وتی کہ ہما مزرویں، ہما کہ آئی ءِ رخیں یا راہیں، آ ستر بلوٹی آ وتا کہ استیں درگیت کت نہ کاں، کت نہ کاں۔ آئی ءِ سوب ءَ ما شما درست زانیں۔ اگاں من اے گپ ءَ را کسے پدریں وڑے ءَ بجناں، گڑا باندا کسے پریس کلب ءِ دیما ترا کسے منی واسطہ نندگ لوٹی۔ راستیں گپے۔ لٹریچر ہما وہدا کہ استیں تخلیق بی کہ تو وتی دل ءِ گپا جت کنے کہ تو ہر وڑا کہ استیں آجو ئے۔ تو وتی دل ءِ گپا جت کنے، کسے ترا گوشت مکن۔ اگہ ترا اے آجوئی آزاتی بہ بی کہ تو وتی گپا جت بکنے۔ وہدے کہ تو وتی گپا جت نہ کنے تو لٹریچر چون تخلیق بی؟ لٹریچر نہ بی تخلیق۔ مردم کنگا، وتی وسا کنگا، ہما مردم کہ در گورا نشتگاں، ڈن گورا نشتگاں، یکے کپے وتی گپا جنگا ایں۔ اگہ کسے ہمدا ہم نشتہ کہ استیں وتی نزوریں بالادا گوں پاتراپاں گوں ترسا کہ استیں وتی قصہ وتی گپا جنگا ایں۔ بلے ہا وڑا کہ بوگ لوٹی بلوچ لٹریچر اگہ اینی وتو گپا جنے، بلوچی لٹریچر کہ استیں وتی چاگردا یا جاوراں آ وڑا ریپریزنٹ کنگا نئیں، آئی عکس آ وڑا پیش دارگا نئیں کہ بوگ لوٹی۔ دومی گپ، اے چیزانی واسطہ ترا ضرورت بی، لہتے کہ استیں میڈیم ءِ ضرورت بی، لہتے جاگہانی ضرورت بی کہ تو اودا کت کنئے۔ بالفرض لطیف صاحب اگہ 33 سال ءَ کہ استیں آئی ءَ صحافت کتہ، بلے آ یک انچیں جاگہے ءَ بوتہ صحافت ءَ کہ آئی ءَ لیاری ءِ گپ جاگ جاگہے ہوار کت کتہ، آئی ءَ جیڑہ اوں ہوار کت کتہ، اود ءِ انسانی نفسیات، بلوچ ءِ نفسیات ءِ بابت ءَ نبشتہ کتگی، اخبار ءَ چاپ بوتہ کجام جاگہے ءَ مشکلات وغیرہ۔ تئی کرا چی آ؟ تئی کرا ٹی وی چینل نے، تئی کرا اخبار نیستاں، تئی کرا چشیں فورمے نیست کہ تو وتی گپا کسے اگاں جنگ بلوٹی جت بکنتے کہ مطلب صحافتی زندگی ءِ یا صحافت ءِ راہ کہ استیں ایشی واسطہ یک مزنیں کہ استیں انچیں جاگہے کہ اودا ای ہول ءِ دپ پچ کہ ادا تو یک ہائی کش دنیا ءَ سر بی۔ تئی کرا، بلوچ ءِ کرا کہ استیں ای فیلڈ ہم کالی ایں، مردماناں سرمایہ کاری نہ کتا، مردم اے پڑا اتکگاں، انچیں مردم کہ آ ریلیٹڈ نہ بوتگاں، اے فیلڈ ءَ اتکگاں، ایز اے بزنس اتکگاں کہ ما بزنس بکناں، اے کارا بزنس بکناں۔ بزنس کتا کتا آخرا کہ استیں شتا سائیڈ لائن ءَ بوتا، بند بوتا یا بند کنگ بوتا۔ نوں وہدے کہ تو ایز اے قوم مطلب اے سرپد بئے کہ ما وتی مطلب زبان ءَ، وتی راج ءَ، وتی مردمانی گپ ءَ دیما براں، منا ایوکا بزنس کنگی نہ ایں، گڑا تئی ادا اخبارانی مزنیں تعدادے کساسے بوتگا، تئی کسے ٹی وی چینلانی مزنیں کساسے بوتگا، صحافیانی مزنیں کساسے بوتگا۔ بلوچ جرنلسٹاں تو چارے، بلوچ جرنلسٹ تئی ہم کسے لنکانی سرا حسابا ہما کہ جرنلسٹ پورے تاریخ ءَ ہسٹری ءَ چارے ترا کسے یک دو مردمے، ماما صدیق ءِ وڑیں مردمے، لطیف صاحب ءِ وڑیں مردمے، و دگہ یک دو مردم کسے دست کپاں کہ آ صحافتی دنیا ءَ کسے آزمان ءَ درپشوکیں استال زانگ بوتگاں ءُ ہستاں۔ باز کم ایں پڑا۔ منا ترا جاگہ نے، من تو دست و پاد بستگے سر۔ سلامتی۔ یک دگہ یک چشیں ادب ءِ دیما روگ ءِ واسطہ یک دگہ راہے۔ نی من نزاناں کہ مئے بلوچی ادب ءِ توکا یا مئے بلوچی ادب انچو دیما نہ شتا کہ آ تنقید ءَ۔ باز جوانیں سوالے اور کلاسیکل شاعری ءِ حوالہ کہ تو گپ جنے، اے دو انچیں نام ہاں کہ اشانی زمانگ و عصر یا کہ تو یکے یا یک سک نزیکیں 18می کرنے۔ جام درک ءَ گوشن کہ میر نصیر خان ءِ زمانگ ءَ کہ قلات اسٹیٹ کسے بوتا جام درک ءَ وتی کسے ہما زمانگ ءَ کسے شاعری منارینتا و اتکا۔ ملا فاضل اگاں تو چارے، ملا فاضل ءِ شاعری ہم یک انچیں شاعری کہ آئی ءِ شاعری ءِ توکا یک کنسپٹ اے بوتگ کہ مئے اے زمانگ ءِ شاعر بوتگاں، آناں ملائیں شاعر گوشگ بوتگ، بلے اشاں کہ استیں، ملا فاضل ءَ خصوصاً مطلب انچیں شاعری کتگ کہ آئی ءِ لہتیں شاعری انچیناں کہ مرچی پیشین گوئی آں۔ آئی ءَ انچیں شاعری گوشتگ کہ بالفرض، آئی ءِ شاعری بلوچانی زند ءِ یا زندمان ءِ بابت ءَ کہ شاعری کتگ کہ آ استیں وہد ءَ یا 18می کرن ءَ یا ایشی ءَ چہ پیسر کہ نبشتہ کتگ ہما شاعری مرچی کہ استیں آئی ءِ حال ءِ سرا و آئی ءِ جند ءِ حالت ءِ سرا فلٹ ایں۔ دومی کہ استیں بلوچ ءِ لڈ و بار ءِ کسہ ایں کہ اگاں ما گوشیں کہ ریٹن شیپ ءَ مئے کرا آ وڑیں تاریخ نیست آں، گیشتر مئے کرا اورل کہ استیں لٹریچر ایں بلوچی ءِ، تو آئی ءِ توکا ہم کہ استیں رند و بلوچ ءِ کہ استیں لڈ و بار ءِ کہ کسہ ایں کہ حلب ءَ چہ کہ بلوچ ءَ کہ استیں لڈ و بار کتگ کہ چانگو اتکا، فاضل ءِ شاعری ءِ توکا ترا آئی ءِ بازیں کہ استیں رنگ دے۔ آئی ءِ خاص یک شعرے کہ جی ہما باریگ کہ حلب رند ءِ جاگہ ات۔ اے شعر آئی ءِ کہ استیں بلوچ ءِ ہما کہ زندمان ءِ ہما زمانگ ءِ کہ بلوچ وتی است و دور ءَ بوتا، آئی ءِ اے شاعری ءِ توکا ترا آئی ءِ عکاسی گندگ ءَ کئے کہ بلوچ کجام حالت ءِ توکا بوتا، چون بوتا، آئی ءِ برم چون بوتا، آئی ءِ کہ استیں، آئی ءِ زندمان چون بوتا، آئی ءِ چاگرد چون بوتا۔ باقی جام درک ءِ شاعری ءِ توکا ہم کہ استیں، عشقیہ شاعری ءَ ابید ہم کہ استیں، نصیحتی، پنت و نصیحت ءِ شعر استاں۔ آئی ءِ عشقیہ شاعری کہ چہ لطیفانی پلوا کائے، او سمین بی پولی یا بہشتی ئے، چہ لطیفانی پلوا کائے۔ مطلب، اے وڑیں شاعری کہ استیں آ زمانگ ءَ 18می کرن ءَ کہ آ فلسفہ ءَ چہ سرریچیں و خیال ءَ چہ سرریچیں و شبین ءَ چارا چہ کہ آ سمین ءَ ہمے گوات ءَ گوشگ ءَ ایں کہ تو کہ استیں بی پول ءَ بہشتی ئے، تو ترا جست و پد نیست، تو بہشت ءَ ڈائریکٹ داخل ئے۔ اے واسطہ کہ اچ لطیفانی پلوا کائے، تو شوکیں مردمانی دامن ءَ چہ پیداک ئے۔ آ شوکیں مردم آئی ءِ کہ استیں دوست و دلدار بوت کناں، آئی ءِ چاگرد ءِ مردم بوت کناں، آئی ءِ چپ و کش، چپ و چاگرد ءِ مردم بوت کناں۔ تو مطلب اے دوئیں مردمانی کہ استیں شاعری ءِ تو ذکر کو، دگہ باز استاں، بلے اشاں وتی کہ استیں حد، وتی زمانگ، وتی دور کہ استیں دنیا ءِ دیما، راج ءِ دیما کہ استیں یک عکسے پیش داشتگ کہ منی زمانگ کہ استیں چون بوتگ۔ زبان ءِ ڈبہ استی، مئے سرا نہ ایں، اے درستانی سرا ایں۔ تو منی یک واہگے کہ لطیف صاحب جو کہ استے یک ڈبہ بزیری کہ وتی اسکول ءَ، واجہ زرکان اسکول ءَ، اور رمضان بامری سر اسکول ءَ۔ بلوچی کلاس۔ بلوچی کورس ءِ کلاس استے، بنگیجی ذمہ داری ہرچی استا۔ اے شریں گپ۔ ایشانا باید بزیری۔ اے جوانیں کارے بی، ماشاءاللہ کہ پریکٹیکل بی، مرچی کے دیوان سے کار شروع بی، یہ بنگیجی ذمہ داری وتی سرا بزیری تے باید۔ ما ہمے گندگاں بجائے سوال ءَ مردم وت وتی داستان ءَ گوشگ شروع کنیں، آئی چہ بعد یک نقطہ ءَ دنت ءُ دیما رو۔ ادا نی یک گپے ما کنگا، اے سیاست ءِ توکا بھی ہستے، نقد ءِ توکا بھی ہستے، تقریباً ہر نیمگا ہستے۔ واجہ لطیف ءَ گوشتی کہ مارا باید ما اردو ءِ تہا، سندھی ءِ تہا، فلان ءِ تہا، فلان ءِ تہا، فلان ءِ تہا، یا ہر زبان ءِ توکا ما نبشتہ بھی بکنیں، گپ رپ بھی بکنیں، ونت بھی بکنیں۔ بچا منی نظر ءِ توکا منا و نفرت نہ، من اگاں گوشاں زبان ءِ گپا، بلے اگاں تو زبان ءِ اگاں بنیاد ءَ قوم یا اگاں تو نفرت کنے، وہ بوت نہ کن کہ زبان یک فردی ءِ، یک خاص طبقہ یے نہ کہ آ کہ استیں یک مخصوصیں یک پوسٹ یے یا مقام یے یا جاگہ یے سرائیں کہ آ زبان ءِ مردماں تو آئی ءَ کہ استیں نفرت کنے، آ کہ استیں پنجابی بہ بی، پشتو بہ بی، سندھی بہ بی۔ ہاں، البتہ کہ استیں بلوچ ءِ اگاں تو گپا جنے کہ بلوچ ءِ کہ استیں درانگازی ءَ وتی کت نہ کن، آئی ءِ کہ استیں وتی گپا کہ استیں چوشیں فورمے نہ رسی، آ وتی گپا جن تو ہما خاص زبان ءِ مردماں گندی یا خاص زبان ءِ مردم آئی ءَ دچار کپی یا ہما خاص زبان ءِ مردم آئی ءِ دمگ ءَ نشتگ ءُ بادشاہی کنگا انت، آ وتی نفرت ءِ اظہار ءَ کن کہ آئی ءَ لگتی گٹا داتا۔ بلے ایشی کہ زبان ءِ بنیاد ءَ من سرپد نہ باں کہ وڑا بلوچ۔ نوں من نزاناں نقطہ چست کنگ یا تنقید کنگ، انچو کہ واجہ ءَ گپ جت، چرشی ءَ جتا پدا پہلو است نا۔ اگاں یک مردمے یک خاص یا اسپیسیفک یک ٹاپک ءِ سرا ہبر کنگا ایں یا آئی ءِ ذات ءَ ٹارگٹ کنگا ایں یا آئی ءِ جند ءَ ٹارگٹ کنگا ایں، انچیں پوزیشن یا انچیں جاگہ یا آ ظاہر ایں وتی ری ایکشن ءَ کجام وڑا کن، بلے لٹریچر ءِ صورت ءَ اگاں بوگا ایں تو منی ہیال ءَ لٹریچر ءَ ایشی ءَ ڈیبیٹ ءِ گنجائش ءَ، ہبر ءِ گنجائش ءَ، اگاں یک راجے بالفرض انو، یک لہتے وہد ءَ پیسر کہ استیں پنجاب ءِ کورس ءِ تہا یک مردے ءَ کہ استیں بلوچ ءِ جند ءِ بابت ءَ کہ استیں لنکک چست کتگ ءَ تو آئی ءِ سرا نازیبائیں لہتے لفظ چست کتگ ءَ۔ بلے انچو کہ لطیف صاحب ءَ گپ جت، انچو کہ من پیسرا گپ ءَ اتاں کہ منی تئی رائٹر طبقہ یا تو انچو کہ ایز اے بینگ اے بلوچ، گڑا ایشی ءِ ری ایکشن منی تئی کرا رائٹرانی کرا چی است کہ آ نبشتہ بکناں؟ کیا کتا نبشتہ کتا؟ آ کتاب ءِ صرف کہ استے اسکین ءِ کاپی شنگ بی فیس بک ءَ، زاور کائی، دو کائی۔ یک سنجیدگیں بحثے لوٹی۔ اے وڑیں سر کہ استے ماحول اگاں پیداک بہ بی، اے وڑیں چاگردی اگاں کریئیٹ بہ بی، منی تئی کرا بلوچستان ءَ، کراچی ءَ، سندھ ءَ، ہر جاگہ ادا برداشت ءِ، برداشت نہ کنگ ءِ گپ نہ ءِ، مردم وتی مسئلہاں، جیڑہاں سولو کت کناں، گوشت کت کناں۔ مئے کرا جاگہ نیست، ہبر کنگ ءِ جاگہ نیست، ہر یکے کہ استیں وتی وڑا نرنڈانے یا دمکے ءَ روگا ایں، ہر یکے ءَ جیڑانے یک راہے ءَ روگا ایں، تو گوشے زادیانے وتا گوں جیڑگا ایں، گنوک ایں، ایشی نفسیاتی مسئلہ چی اے؟ ما نوں ہمے سچویشن، ہمے حالت ءِ توکا ایں۔ نوں ہما حالت چارگ لوٹی کہ آئی حالت کجام ایں کہ لنکک چست کنگ ءِ۔ لنکک آ مرد ءَ چست کو، نبشتہ کو، کورس ءِ توکا مان ایں، منی تئی انٹلیکچوئل، منی تئی رائٹر، منی تئی کہ استیں کالم نویس، کسے ءَ نبشتہ کتا ایشی سرا سنجیدگیں وڑے ءَ؟ نہ، نیست ایں۔ وھدے کہ نیست ایں نبشتہ کنگ، گڑا من پدا ما گوشگا کہ منی تئی لٹریچر دنیگتا کہ استیں ما سرا وتی کہ ڈیوال ءَ جنگا ایں نا۔ کنفیوز ایں۔ آ کنفیوژن ءَ منی کرا منی ہبرا چہ رند بہ۔ بچار پاکستان ءِ ریاست ءَ زبان ءِ مسئلہ ہمائی پاکستان جوڑ بیتا، پیدا بیتا کہ پاکستان یک قومی ریاست ایں یا ملٹی نیشنل ریاست ایں۔ پاکستان اصلا بیسیکلی کہ استیں کثیر القومی ریاست ایں۔ اے پاکستان ءِ حکمراناں کسا تسلیم نہ کتا۔ آیانا ہر وقت ہمے مسلط کتا مخلوق ءِ سرا یا وتی تعلیمی نظام ءِ ذریعہ کہ پاکستان یک قوم ایں یا پاکستان یک قوم ایں، آئی ءِ یکے زبان ءِ آستے اردو۔ حالانکہ چوش نہ ایں، یورپ ءِ توکا بازیں ملک اسکینڈینیوین کنٹریز استاں، اودا ہمکا نیشنلٹیز آں اور ہمکا سرکاری زبان آں۔ ادا اگر شروعات ءَ چہ چاریں صوبہ آنی کہ استیں زبان تسلیم کنگ بوتیں نا، اے نفرت ءَ تو گوشے، منا وتی زبان ءِ تہا تعلیم دئیگ لوٹتگ ات۔ یک اردو اسپیکنگ ءَ آئی ءَ وتی زبان ءِ تہا، سندھی اسپیکنگ آئی ءَ وتی زبان۔ انچو بنگال جدا چیا بوت؟ ہمے زبان ءِ وجہ چی؟ تو مقصد اش انت کہ ادا وا سجہیں چیز کہ استیں گڑبڑ کنگ بوتگ۔ ہمے یک قومی ریاست ءِ وجہ چہ۔ تو اے نفرت ہمے وجہ چہ پیدا بوتگ۔ تئی زبان بوتا، سپریس کنگ بوتا۔ تئی کلچر سپریس کنگ بوتا، زبان کہ کلچر سپریس کنگ بی، تئی زبان سپریس کنگ۔ تو منی مقصد چی، پاکستان ءِ تہا بچار، تا وقتی پاکستان ءَ تو کثیر القومی، ما تو کلیئر گوشاں، پاکستان ءَ ترا ملٹی نیشنل اسٹیٹس بنائینگ کپی، نہ کنے پاکستان پش نہ کپی۔ ادا اے تسلیم کنگ کپی کہ پاکستان چار یا پنچ قومی ریاستانی سرا مشتمل یک ملک اور آیانی وتی وتی زبان ءَ، وتی وتی کلچر ءَ اے تسلیم کنگ کپاں حکمران ءَ۔ اگر نہ کناں تو تاریخ ءَ انچو دگرانی اشر کتاں، انچو اشانی اشر۔ نہ مانو، تم غلط ہو نا۔ روچ ءَ نازینے یا ماہ ءَ جہل کارے تو ردے۔ ہر حساب ءَ قد ءُ بستار ءَ کہ چارے تو ردے۔ روچ ءَ نازینے یا ماہ ءَ جہل کارے تو ردے۔ ہر حساب ءَ قد ءُ بستار ءَ کہ چارے تو ردے۔ گوات مرچاں بے وفائی ءَ ابید کسہ نہ کنت۔ گوات مرچاں بے وفائی ءَ ابید کسہ نہ کنت۔ تو وفا یا کہ وفاداری ءَ دارے تو ردے۔ تو وفا یا کہ وفاداری ءَ دارے تو ردے۔ روچ گوستنت، ماہ گوستنت، سال گوستنت، ہچ نہ منت۔ روچ گوستنت، ماہ گوستنت، سال گوستنت، ہچ نہ منت۔ گوستگیں وہدا پدا پشتا کہ بیارے تو ردے۔ روچ گوستنت، ماہ گوستنت، سال گوستنت، ہچ نہ منت۔ گوستگیں وہدا پدا پشتا کہ بیارے تو ردے۔ وہد ءِ کشکا سنگتی براتی کجا پشت کپتگ انت؟ وہد ءِ کشکا سنگتی براتی کجا پشت کپتگ انت؟ تاسے ءِ آپ ءِ تہا 100 سال مارے تو ردے۔ وہد ءِ کشکا سنگتی براتی کجا پشت کپتگ انت؟ تاسے ءِ آپ ءِ تہا 100 سال مارے تو ردے۔ وت وتا کشتگ ءُ نوکیں حدے ءِ رندا تچے۔ وت وتا کشتگ ءُ نوکیں حدے ءِ رندا تچے۔ وت وتی پرسا کہ نندے ارس گوارے تو ردے۔ وت وتی پرسا کہ نندے ارس گوارے تو ردے۔ ءُ جند وتی بنداتگ ءُ دنیا ءَ رژنے بکشتا۔ جند وتی بنداتگ ءُ دنیا ءَ رژنے بکشتگ۔ تو وتی دنیائی ءَ نشتہ تہارے تو ردے۔ ءُ ما اسحاق ڈکال ءَ آپشکے ءُ نانے شرتیں۔ ما اسحاق ڈکال ءَ آپشکے ءُ نانے شرتیں۔ پیلوشوکیں آسے ءِ نام ءَ بہارے تو ردے۔ روچ ءَ نازینے یا ماہ ءَ جہل کارے تو ردے۔ ہر حساب ءَ قد ءُ بستار ءَ کہ چارے تو ردے۔ منتوار شما۔